واجہ سکیدار، زمین و ماشاءاللہ تی زبردستیں وشیں جاگہی آیاں، بلے نی ترا گھنٹاؤکی پچ گرگین و اے ایشانی سرا ترا ہرینکی کنگی آں ٹریکٹر، اے جاگہ تاکہ نشان بہ بی۔ او زمین ماشاءاللہ شریں جاگہی آیاں، وشیں جاگہی آیاں۔ یکے پیداگیں زمینانی سرا چی لوٹی، یکے پیداگیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ سکیدار جوڑ ئے، ڈڈ وش ئے؟ شکر قادر بخش۔ شکر اللہ پاک مہربانی ہے۔ حال کا اے گرم ٹاکا تو سستا پیداگے تو منا ادا چطور در گپت کہ ما ادا زمینانی سرا؟ بلے واجہ ما شتا اودا تی لوگا جست کو نا۔ ہو۔ بچکا گو کہ واجہ شتا تی زمینانی سرا۔ بلے، بلے۔ منا پتو کارے کپتا۔ کارا بگوش بارے مسئلہ؟ منی گپ ایشیں کہ منی زمین چنڈے ہستیں نا۔ ہو۔ چہ منا وتی ساہا دوستریں۔ بلے۔ اے واجہ شفیع محمد قبضہ کتا ہو۔ ای زمین تئیگی؟ جی ہو، منی جندگے۔ واجہ شفیع محمد پدا قبضہ کتا زمین سرا۔ گنڈا گردی زبردست قبضہ کتا۔ گڑا اشی کاغذ کتونی تے کرا چی ثبوت ہیں؟ ایشیں واجہ۔ اے بلائیں کاغذات پنا گونا، کتونی، قبض، دگہ چے لوٹے؟ گڑا انگا یہ تئی زمین سرا قبضہ کتا؟ ابا زورا سرا را ہیں، واجہ۔ ہم منا چی تیار تریں۔ بلے، بلے، بس ٹھیک ہے، ما یہ ہم لوٹائیں نا تو واجہ شفیع محمد بگوا۔ بلے۔ واجہ سکیدادا گوشتا، ترا 12 بجا باندا ہوتا رسینگی من کرا۔ بلے واجہ۔ بلے کہتے برم آئیے گپ ترانا نو آئی حبراں گراں۔ بلے، بلے۔ بر چاراں کہ آ ثابت کت کاں و کاں نہ کاں زمین و تئی کی کتونی و تئی ناما یا۔ واجہ شاہ کتونی گونا منا گڑا ہچ پریشان مبی۔ من کارا می واجہ بکاں ہو۔ بس پریشان مبی۔ من راہ دے۔ بس راہ دے من کرا، ضرور بزور راہ دے من کرا۔ مہربانی واجہ، مہربانی۔ واجہ سکدار نی تو تی عزتا چمانی وت گندگا ہے، مرچی چارمی پیسلہ انت کرا پیداگیں۔ بارے من شے بکا پچکنش کتونیا چاراں۔ پو، ایو 600 گزیں۔ منی اللہ، واجہ سکیدار تو بے بہر نہ بے، شے تر چیزو کے حصہ کے رسیت گوں۔ واجہ شفیع محمد تو شریں جاگہ دا گپتا۔ اے قادر بخش گوشی منی جاگہ، قادر بخش کا دا جاگہ دائی۔ قادر بخش کے تشے ما زمین نہ دئی۔ اگاں بلے یہ کتونی قبضات گونا۔ بلے من گواہ استے، مردم استے۔ من یلا کمو کار لوٹی شیر برگ۔ ای شیر برگ، ایشی ما دمانہ برگ۔ اے فرازا بلائیں لک کنڈگی برگ۔ ایشی ما دست وت برگ، بلے پجائی نیاری۔ من یلا کار لوٹی۔ سلام علیک۔ وعلیکم سلام۔ شما جوڑ ہے؟ ڈاڈ واشے۔ خیریت ہے؟ الحمدللہ۔ ما منی زمین چنڈو کا ندی ہے نا؟ ترا بابا زمین کے نیست، زمین منی جندے گی۔ ما زات تو چون ندی ہے؟ ما شتگاں واجہ سکی محمد کرا۔ واجہ سکی محمد ہے گا؟ ہاں، واجہ سکی محمد۔ ترا نو حساب زنہ تئی پورا ہے، تو بری سکی محمد ہے، بری فقیر محمد ہے، ایشان کرا چے کنے؟ مانی پشت مائیں، ما شتگاں آئی کرا، آ ترا باندا لوٹگاں۔ باندا من رہی کرا۔ سکی محمد را دے من کرا، باندا 12 بجا برو آؤ۔ باندا برو، زمین ترا نہیں، وسر زمین منی گی۔ آؤ، زمین تو بارے زمین منی گی بلے آؤ۔ دی اللہ بے۔ رہی۔ ہمودا لبز لیتارے اتکگ ترا واجہ سکیداد لوٹی۔ واجہ سکیداد کرا من رہی۔ واجہ سکیداد کجا ہمیا گوشی؟ او، ہمیں وڈیرا یا گوشی۔ اے چو ناشریں مردے۔ بلے ما ہوشی پیما زانا، من ہوشی شفیع محمد۔ حالے گری۔ سلام علیکم واجہ سکیداد۔ وعلیکم سلام شپو۔ ڈاڈ وش واجہ۔ شکرم۔ ہاں واجہ، بلے حال کا تو منا لوٹتا۔ شپک من ترا ہمے واسطہ لوٹتا کہ قادر بخش یک غریبے۔ قادر بخش من کرا اتکا، ایشی ء 600 گز زمین نے، ایش سرا تو زوراکی ایش سرا حملہ کتا، قبضہ کتا، ایشی کرا کتونی و کاٹارا من کرا ثبوت موجود ہیں۔ ترا چی ثبوت است تو ایش غریب زمین سرا بالکل قبضہ کتا نشتگے؟ واجہ سکیداد، اے غریبی نہ، اے ناشری، اے دروگ بندی۔ ناشر و توے کہ آئی ثبوت ہی گوں۔ اے ثبوت مرچاں تو نزانی ثبوت یہ تا کاغذ کی سر لکھاں کارش ما گوشے ثبوت ہیں۔ اے ثبوت ہی نہیں، ایشی نیست، اے دروگی نہیں۔ شر تئی کرا ثبوت چی، تئی کرا چی ثبوت ہستیں؟ منی کرا بلے ثبوت ہے، منی کرا گواہ ہستے، ما گواہ کارینگو۔ من ترا گھنٹہ ء مہلت دیگاں، اے گھنٹہ ء توکا بیار وتی گواہ بیار۔ چیچو گواہ کارے تو؟ گواہ دو گواہ آیا منی۔ شریں گواہ آیا؟ آؤ شریں مردم آ۔ بس شریں برو، ترا گھنٹہ ء مہلت من داتا، اگا تو گواہ نیارے، گڑا ای زمین نزدیکا نہ روئے۔ شر، شر، منی گواہ کاری۔ بیارے برو۔ گواہ کاری۔ زمین نو ہمیں شومے گی یا گواہی نیے گو کہ من ببرنی گواہی گواہ بیار۔ بلے من راویں وڑی کئینی۔ سلام علیکم واجہ سکیداد۔ وشے، جوڑے، برابرے؟ ہاں شپوک، حالاں بدے، تی گواہ کجا؟ واجہ گواہانی گپا مجاں۔ تئی بیم انچو مزنی، منی یک گواہی من نام گپتگا کہ من واجہ سکیداد کرا روگی، ایشیا بختاورا چمدا دور کتا دیم پہ گوادرا و لانچیا سوار بتا گوں، لانچ توکا ہمودا یداری برے چیے بتا پاگاسیا وارتا یک گواہی منی۔ گڑا شر دومی کجے یک گواہی اگاں پاگاسا وارتا دومی گواہ بیار۔ دومی گواہ واجہ، دومی گواہ من نام گپتا، اے پاد شپا تئی ترسا چہ لوگا در اتکا، اے در شتا، اے گوشی باز گوشن مردم ہما پاگل خانہ گپتا برتا، اے گنوکے مردم پجا نیاری واجہ۔ گڑا انگا تو گوشے کہ تو دلمانگے کہ اے قادر بخش زمین نا گوں کتونی ما چست کنا ترا بھی انگا تو دلمانگے؟ واجہ من تئی واسطہ چیز کے گوں۔ گواہ، من گواہ کے گوں پتو۔ کتونی کن منی حوالہ بدے، من پتو گوں، من اشکا نیائیں۔ شر واجہ شگرانے تو من داتا، من اے وڑیں چیز میز نزیراں۔ اناں واجہ شی ما زانتا نزیر تی شگرانا۔ او۔ پوش درداں۔ ای چیز مثلاً کہ تو واجہ وڈیرا لالچی دیگا۔ اناں، اناں۔ ہاں۔ ای ما شگرانے تو آورتا مشی زیرگا ہاں۔ او۔ بل تو باز روا کنگا ئے، نی دگہ وکیل مکیل کاٹاری نہ لوٹی، دارگ نہ لوٹی۔ شریں ما ای کتونیاں چست کناں، 600 گز زمین نی ما چست کناں ترا دیانی۔ او۔ وقتی قادر بخش آگا ترا جست کو، بگو ما دوئیں گواہ پیش کتگاں، واجہ حق فیصلہ منی حق داتا، تو ای کتونیا زیر برو، زمین سرا نی آئی کہ کتونی گون نی، او وتی نزدیکا نی ایتی۔ ما ترا واجہ بے اعتبار نہ کئی۔ بے اعتبار نہ کئی، ترا کار نہیں، تو کتونیا من بدے۔ او۔ ما آنگو وٹ این نی۔ بس شر، بگا، شر۔ بگا، یہ تی گواہ آورتگاں، پیش کتگاں۔ بس شر، شر۔ زمین ما داتا۔ بس شر۔ شر، شر واجہ۔ کرسمس۔ واجہ سکیدا تو کتونی و شپکا برتاں، تو شپکا داتاں۔ باریں اے شگرانا، باریں بچار شپکے گا، باریں چی چو وزن گرانے، چو کمبک وڑائیں۔ پچ کنا چارانے باریں، اندازہ شریں منی یلا شریں چیزی۔ یا، ایشی وہ شش دانہ موزاں داتگاں۔ 600 گز زمین، 600 گز زمین منی برتا۔ باریں موزیں و خیر ما برتاں تے من تامے چاراں۔ موزی و کٹکے من داتا۔ خستان کناں، من ایشی بے حال نہ کناں۔ منی زمین نی پاک برتا۔ قادر بخش کرا من چی بگوشاں؟ قادر بخش وقتی من کرا کہ نی من سہرو بتاں وڈیرا، قادر بخش کرا من گوشاں کہ تئی و کاغذے بتا، آیا و دو جوانے گواہ آورتا تی کرا، من فیصلہ آئی حق داتا، آئی برتا، زمین ہمائی ہے۔ شما ترا و سبق کو۔ خیر موزم ورا، کٹکے موزم ورا، نے پرواہ نہیں۔ وش بلے۔